صفحہ نمبر 53. آپ سنیں صفحہ نمبر 53. ہر جگہ پہ صفحہ نمبر 53 بسم الله الرحمن الرحيم ذلك نتلو عليك من الآيات والذكر الحكيم. وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين. سورہ النساء آیت نمبر 50. أعوذ بالله من الشيطان الرجيم. منزل نمبر 1 میں 5.5 پارے 669 آیات 86 91 صفحے اور 4 صفحے ہیں. اس منزل میں 3 سورتیں مدنی اور 1 سورت مکی ہے. پارہ نمبر 5 میں 124 آیات 17 رکوع 18 صفحے اور 1 سورت ہے. اس پارے میں 1 سورت مدنی ہے. سورۃ النساء مدنیہ. سورۃ النساء مدینہ منورہ میں نازل ہوئی. اس سورت میں 176 آیات 24 رکوع 3045 کلمات 16030 حروف ہیں. آیت نمبر 50. رکوع نمبر 7 میں 8 آیتیں ہیں. پارے کا رکوع نمبر 4 آیت نمبر 50. بسم اللہ الرحمن الرحیم. انظر کیف یفترون علی اللہ الکذب وکفی بہ اثما مبینا. آیت نمبر 55. فمنهم من آمن به ومنهم من صد عنه. آیت نمبر 42. يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يذكرون الله حديثا. صفحہ پیج نمبر دیکھنے میں غلطی ہو جاتی ہے لیکن ان سے مولانا عبدالعزیز صاحب نے نا پہلے یہ سوال کرو صبر کرو یہ کھول لے جب اور وہ کھول ہی نہیں پاتا یہ پہلے نکل جاتا ہے. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة. پیج نمبر 163. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. آیت کی شروع سے سمجھ آتی ہے. 300 صفحہ نمبر 313 آیت نمبر 70. نہیں سورت کا آیت نمبر بتائیں. سورت نمبر کیا ہے؟ صفحہ نمبر 313. صفحہ نمبر 313. بسم الله الرحمن الرحيم. حتى إذا أخذنا مترفيهم بالعذاب إذا هم يجأرون لا تجأروا اليوم إنكم منا لا تنصرون. سورہ نامی نمبر اور سورہ 34 آیت نمبر 10. سورت نمبر 34 آیت نمبر 10. أعوذ بالله من الشيطان الرجيم. منزل نمبر 5 میں 4 پارے 856 آیات 72 رکوع 71 صفحے اور 11 سورتیں ہیں. اس منزل میں 10 سورتیں مکی ہیں. ہر ایک کے پارہ نمبر 22 میں 175 آیات 18 رکوع 18 صفحے اور 4 سورتیں ہیں. اس بارے میں 1 سورت مدنی اور 3 سورتیں مکی ہیں. سورۃ سبع مکیہ. سورۃ سبع مکہ مکرمہ میں نازل ہوئی. اس سورت میں 54 آیات 6 رکوع 833 کلمات 1512 حروف ہیں. رکوع نمبر 2 میں 12 آیتیں ہیں. آیت نمبر 10. بسم اللہ الرحمن الرحیم. وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ. قرآن میں کون سی آیت ہے جو لفظ اللہ دو مرتبہ
سورة الأنعام آية نمبر 126. وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله الله أعلم حيث يجعل رسالته سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. सफा नंबर 255 بسم الله الرحمن الرحيم سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد एक आदमी ने हमारे साथ الحرام क्या काम किया तो सूरह यासीन में कभी आयतें लिखी एक आदमी ने कहा कि इस सूरत में कौन सा नंबर पढ़ना चाहिए एक आदमी कहता है 36 नंबर सूरत की आयत नंबर 85 पढ़ो उसने कहा वो 85 आयत है नहीं वो है 83 आयत है कुरान में वो रहीमा कितने में है? ये आयत नंबर कौन सी मूसा अलैहिस्सलाम को कितने मतलब इस्लाम में 130 है। 28 बार हो सूरह रहमान आगे बढ़े हमारे शुरू से आप पहले शुरू को थोड़ा पढ़ेगा। بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان خلق الإنسان من उस्ताद कह रहे हैं कि صلصال चाय मंगवा लेते हैं आप नहीं, नहीं, वो चीज़ है। उस्ताद जी कह रहे हैं وخلق मंगवा लेते हैं الجان من ماء मैं टिकट आनी चाहिए رب المشرقين ورب المغربين مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان يخرج منهما اللؤلؤ والمرجان بسم الله الرحمن الرحيم تبارك اسم ربك ذي الجلال والإكرام متكئين على رفرف خضر وعبقري حسان لم يطمثهن إنس قبلهم ولا جان حور مقصورات في الخيام فيهن خيرات حسان فيهما فاكهة ونخل ورمان فيهما عينان نضاختان مدهامتان ومن دونهما جنتان هل جزاء